الزول في الاول مارفيسون سير الماتش اللي ما كنت تبغى الديبريف الماتش النيل يلا جي اسكا كل ليكيب مسكره جوبونس شاك ماتش نخرج نمشي كلا قد يضرو نسيي نغار لي ماتش نزر راسك اسك سا سري ان ماتش فاسيل ان ماتش ديفيسيل ماتش كيليبري ماتش بياج ندير تولعب اي توجور القرد هكا دوبي الديبي لا سيزون ياكيني اون سي رارمون ترومبي افان ادفيرسير سميت دنيا بلي ونزميرا نخسر كونتر شلغوم العيد ونزميرا نخسر كونتر غيليزان لان غاشي قارنك تقارد هكاكي ما تربح راجل اسكا دنا ستون ايكيب فابل اون فاس انت نوزني خدمنا هكاكي كونتر ليكيب نسي ار بي كاينين نيغسيت لا ديبريف نسي ار بي يهضر وحدش ماشي لي با لا بان كون كاين ديبريف نسي ار بي انت راه ونديني ناد بلي ستا ماتش عندنا نزمر نخدم كيلك شوز الماتش كايني نيغسيت ناد بلي ستا ماتش بياج ستا ماتش بياج كون ا ريوسي ا اونتامي اون لا بيان اونتامي مي الشغل يجان بوركوا لا جاسكا ساكي صروح 2 بوين assez à la portée des stades des illusions contre l'équipe مسكرة. وتشوف راه تلايكي ما تابوني من لاشين نكشم ديال الديبريف عاد نغرف لا كومبوزيسيون ديكيب. لا كومبوزيسيون ديكيب elle a été assez logique عندها ولا الشيخي ديك شمن قتال طالع مانتوني ديال لا ديفونس سونترال اي بيان سور انت لو كنت بوحدك كيتلمس سون شونج با وقاس يحرك مي وين روبلاسين بن سايح سي بيان سور غانم ماشي المواقي ونكوني اون اوري بريفيري مواقي في غانم مي ماشي ساعه كيك شوز كونتر نو سي با سا مي فينالمون غانم سي با لا سي لا ميم شوز على كل حال رزات نزله من صوري لا كنت بنساها جو بونس لا بروميير اوكازيون ودي ولا اللايف اللي نخدم اللايف الماتش ودي ولا تبعنا الماتش لا بروميير اوكازيون الماتش لي دو بروميير اوكازيون دونجوروس ليكيب بسكرايت نتيسعن سور دي كود بياريتي لي بالايريان لعبن كاعرو لو ديفونس لا جياسكا ثليوث الحاجه تبنينين وديريتي دون لا سالوي شحال يبردان سي الشيما لي دي جو لي دي جو تغلق تلعب كومباكت 4 5 1 تلعب نو كونتر اون ترانزيسيون رابيد سا با مارشي شحال لي ماتش الحاجه تيسنا نشتكى في الناس ندو في الهرا سي كرزات ولاش لي بوت سي كرزات لاند لي زوكازيون كما ساكي بريمير ميطون لاند دو بوت راتي كان كاكيني باسكو لي جوارز مي ساقنا باسكو بن ساحي غادي ماركي باسكو منصوري غادي ماركي باسكو نزلي بانا كود ماركي مي فانا لا جيسكو غارت ماركي لي جواني فانا ماركي فوالا لي جوانا فاهمين بلي ماشي الوكينا دو جاي ماركي لا جيسكا ماركي لا جيسكا بحال ماشي ديتا معليش يبدا الماتش نهضر في لا باسيفيتي ديفونسيف سي كلي ديفونسور لا جيسكا سوا طالع اي كو سوا بوحكاك ميم لي لاتيرو قتال لاكوذ الشيخي سرحين شويه ما ننسن جا ليكيب بسكرا استفا بالو ماشي استفا بالو تلعب كارو ننسن وثلا لا اغريسيفيتي ولا كونتر سي ار بي ولا كونتر الام سي يو ان ولا بسكرا ساعه لي زوكازيون مي ذا شو كشمن لا جياسكا ديال الماتش سي البيت ماسيني سانزلا ماسيني سانزلا هضرات فلاس شحال يفردان وذي لي توب نهضر فلاس فوالا باسكو بور ما بان كيني سي لان دي سول توب ديال الماتش كاينين بيت ماسيني زلا بيت مانيفيك الكاتريام بوتينس سي ان بليزير joueur qui est parvaq il nous prouve beaucoup de choses joueur qui nous prouve la formation نتاثر الصح il nous prouve باللي لي صالي غرو سالير وسعنا المعنى il nous prouve aussi que سلعب لي جون كسر لا شانس هذه لو ريزولتا تاكي سي الحاجه غادي نحنا خاصني نسنزلا مي لا تدوت اوكازيون البريمير ميطون لازم ماركي دو 3 يغار باسكو ليكيب مسكره الثغط ليكيب لا جاسكو كيما راه دفير ليكيب لا جاسكو تكمل تلعب ليكيب لا جاسكو تسيات تروح تماركي دوزيام تروازيام بوت فوالا ابروت ماركارا باسكو نظن في لانكويز ولاش لا كويزيون رزاف ثقيني بان ذا شي كضرا ديال دوزيام ميطون لا دوزيام ميطون فريوت الحاجه امبورطونت جو بونس هاد السبه مي لا جاسكا تروح 2 بوين سي كو ليكيب لونترينور اللي ديال لونترينور وديك الشيء مالك ندير ماركان دوزيام بوت يكشم داك نادي بروتيجي البوت يكشم الا بحال زيرو وديك الشيء مالك ندير نو دوزيام بوت يكشم داك اللي ماركين انا بوتين تا دونك يقيم الدفير يجا بالو ليكيب مسكره لي دي بريمير مينوت بسكره تلعب بسكره توليد بسكره تخدم لانتونسيتي ما كان بوت توكرد ان بوت وزاركم كي تيدوكر توكرد ان بوت تبغى لوبجيكتيف ناس دونك كشتيني ناس صارقنا كل باب ذي ورقتين كخلطنت باسكو داك الشيء ما داك الشيء راك نتماركيو الشيء داك نات ديفوندير فوالا دونك اك ماركي نهضر في لاسكونط لا ميسيون هاي فيتي ليغاليزاسيون تري نقول هاي غير باسكو نغار الماتش باسكو نسيانا نو دوزيام بوت باسكو ميم نسيانا نو دوزيام بوت لا الانديفيدوال تاع زاتو تاع ريوسيرا
دونك ليكيب مسكرات ماركات تيغاليزي ابري مي تيغاليزي ليكيب مسكره ذن نعاود راكون ولات نرزل ديفونسيف غلق كلش غلق القعارض لعب ذيني درنا في ليكيب مسكره ذيني درنا في لاستراتيجي بوزيدي لا ريوسي سون كو يلا ريوسي سون كو دونك ذيغني اذا نهضر اذا ذيك جانا جيسكا يلا دوزيام ميطون يا ان مونك دو ريتم يا ان مونك دو كويزيون خاطر وقبل الماتش كي شو الدنيا كاين نغد بلي ما بسكره تغلقك اللعب جوري بريفيري جوار مالي هارموني الماتش كاين مي اللي ليبيري زعما اوفيسيالمون ليبيري دونك بزاف اتحوج هذا الكونيكسيون قال لي جوار ذي يكون ولا راه لي دو جوار اللي كتميل ساقني الماتش كاين سي دو كوتي نغانم سي لو سول اندروا دنولا un peu de créativité. Nous avons beaucoup d'occasions de but. Des occasions de but lentes. Nous avons la finition. Il n'y a pas de finition à Z. Et c'est ce qui t'empêche. L'équipe Biskra, elle a créé la chance à Guinée. Et un point qui est pour moi assez logique. Manouali, comment le match a été fait? C'est pas mérité la Jazz que tu fasses un point. C'est mérité d'avoir 3 points. Il n'y a aucun doute. Mais à la fin, il dit شحال لي ماتشين خسارات دوميسيل نخدم لي نيت صاد دقيقه راه نستنى الميريتي والميريتي راه نربح نغ ليكيب ادفيرس ميريتي ان بوين سي بسكرا ابار لي دي دانيير مينوت انت تقرن الوقت دون مانيير اسي فولغار يعني دون مانيير اسي انت تقرن الوقت ماشي كود الفوتبول مي ميريتين باسكو لافن سنخشمن لافن الماتش نسن يعني سيرتان مومون تفنا بالون اباري تو لو مواني كي جو لا جياسكا Et la question fait نظر les prochains matchs et surtout après match est-ce que نظر في la juste du bon et le risque sur la GSK et les prochains matchs surtout des charagans de chaque 4 jours تلعب الماتش et les adversaires سالين et خلال شواليك زعما تضمن les top les flop من الماتش les top pour ma part qui le premier top c'est Massini Senzila الدنيا بروفيا ثلاث شغل l'explosion Massini Senzila ثم زوروث c'est que la formation est صح la deuxième chose c'est que les gros salaires سعنا المعنى et la troisième chose كثاسن لا شانس كاس لا شانس ماشي ان ماتش ماشي دو ماتش ماشي 3 ماتش ماشي 4 ماتش كاس لا شانس دي ماتش جيت خلصت يخسرنا ويخسر جيت خلصت دنوالي هواري عندي لا هواري غير نهضر كني غرات سرحضي هواري ماركاني دي 20 بوت هواري كنت تجي تصيد بويش لو نوفو بويش عندك دونك c'était quelque chose de nada. Le deuxième top pour moi c'est bien sûr Bouzidi qui a réussi son coup tactique parfait et qui a accéléré, il a fait l'offensive, il a défendu et nous connaissons Zarat Bouzidi et c'est tout à fait c'est une réussite ça parfaitement. Les flops pour moi 2 flops majeurs. Le premier flop majeur c'est la défense. La défense au complet, tout ce que ça a parce que passivité totale dans la défense. Et dans le but, même les occasions du Séné Biskra ou Sented parce que la défense, surtout qu'il y aura la défense voilà. Et pour moi, le deuxième flop qui est majeur, et c'est pour la 4e, dans la 5e fois, les flops, c'est Mansouri le coup de Mensaha. Je fais ma machine Saura. اسمي نخسر الثورة. ميك بي كارطون روج Mansouri فاق غير لعب Mansouri. بن ساحة سني وزري غير يلعب باسكو تولى غيرها je l'ai pas vu بن ساحة اساكي منصوري يميدي يفغ يرومبلاسي ثنيت سالم يزرع غير لا منصوري والله العظيم ما يميدي مير يزرع غير لا منصوري je l'ai pas vu de tout le match par contre un joueur كم وقاس يحرق لان يكشمد بومشراي لا بومشرا même si je suis contre Addiction Boumchara et Posteni, j'aurais préféré Addiction un autre attaquant, Chenan, un autre attaquant au milieu, Chenan par exemple, mais Ivan, mais Mansouri là كذ بالساحة ولا شيء ثاني داخل الاستاد، اللي نيكزيستو ذا وين لا سوليسيون اساكي تغلق الزاف غلقن ذكرت راه يخدمان راه يدير في لا سوليسيون، سي توا دو ديفيروي الماتش. T'es le meneur de jeu de l'équipe. Ouais, t'es l'ailier de l'équipe. T'es un autre meneur de jeu. Dans un autre registre sur le côté. Quelle est la différence? Ou les chics. T'es inexistant. Il y a un problème quelque part. Soit le monde à l'envers, avec qui gagne à l'envers. Faut vraiment inquiéter. Et où les chics? Comment? Les joueurs, il y a 20 minutes, tu le critiques. Les gens vont critiquer Mouaki. Il est 20 minutes. C'est là. Voir les chances. تموت ضمن منصوري مديت انت مواقع مديت انت شنان مديت انت حذيفه
اتوالد كيك شوز اتوالد لو ميم ريزولتا كو نزله. جو كومبرون با نو زعما عندنا نتراجعو ما تغلق دخلتش باسكو لافا ترانزيسيون رابيد ساكين لافون ترانزيسيون رابيد دي بريمير ميطون نغلق هذا فيه مي اون دوزيام ميطون كان ماركان بسكرا يمكن يزرق باللي دينا دفع لا جياسكا وما دفع ادو غان لي ميم ديفو نتوالي ما تلعب كونتر البلوك با 3 زون 80 هضره في لي ديغمان لاف كونتر البلوك با تيزيو زو سي ان انفير سي ان كوشمار. بريمير ماتش نمر سوايح يهضر دي ناشد وكوني كونتر لي بلوك با ستاد داكي سا نوز افونتاج ينافيد il le sait donc ساكي يزرع باللي ما ماركانيز دينا راه يخدم يمير غادي يخدم لو شونجمون دي سوفر بالساحات دي سكشم انا اتاكون دي سوفر منزور باسكو يزرع سي فري لي جوار كي نورمالمون كونتر دي بلوك با دافن لا سوليسيون دي جوار تكنيك زمان دافن لا سوليسيون مي ولاش يدير ils peuvent pas. Je veux bien critiquer Aïdini ou tu critiques je critique pas pour critiquer non je critique mais que la critique et que je vois les choix اللي ولا هضرات فلاش شحال يبردن وانت دونطرينور ميم مون شافيتي دينا دونك سي با موا ديك فاش جانفونت ريان دي تو جانفونت ريان دي تو سي سرا البروشان ماتش كونت ليكيب المقرا ça va pas être le même adversaire parce que là c'est au-dessus de المقرا mais نوالا ليكيب الاربعه يدير بحال كونتر بارادو شلف ساكي خمن دو كونتر الصوره. Faut vraiment se méfier de tout adversaire. Le 1er novembre, il a un bloc bas. Parce que mec défendre, c'est vraiment difficile d'avoir les espaces. C'est pour ça que j'ai ce que mettre là quand on dit qu'il fait là. Attirer dès la réaction, attirer bien. Comme les CRB, comme les MCO, comme là, il les machines à den, chez le Rome et tout. C'est des équipes faciles, donc c'est match de l'action. Mais c'est que c'est dès l'action que une équipe est dans la réaction. يتبدل مليح لو ديسكور فوالا لي توب لي فلوب نون مكيت ولا من الماتش كيني اسكد نوغال ذي لا بري ماتش في لو ماتش اللي قلت ربع في لاجيسكا كونتر ليكيب نبسكرا قيمت ذي لهنا ثاني ميرت نون وسكوا سامكاز وسكا بارلي un petit peu ميرني ناير بون اني